أزول فلاوان سمثة صباح الخير وك فلاوان. بونجور ا توس. دونك تصبحيت بوساكيا غادي نخدم ثمثوتاكيا تسهل تمهل اللي قاعد يسيقان المطلوع. دونك ثمثوتاكيا شنو نحواج une mesure la semoule fine, une mesure et demie voire 2 mesures de farine, sel, 2 cuillères à soupe de lait en poudre et l'eau tiède pour la rassembler, la laisser pétrir environ 15 à 20 minutes et on passera à la cuisson. دونك دا شنو نحواج المطلوعه كي غير ثمثوتاكيا نحواج الكيله نغل البول نغل الكاس كنوني هو بور نرقاق نحواج سنات يوث النص الكيله الفارينه نحواج الملح نحواج سنات غنجاوين الماكله نلحظه وكذ ومن يموز غلان باش تزيد نجمع الكليه ثمثوتاكيا تحواج رالاك. دونك تزيد نجمع كان تنج 20 دقائق هكا 20 15 دقائق كل جهه مشتحمه. دونك ابري ادالي تنبدو تسبو ان شاء الله. دونك ثورا غنعدي لا بروميير ايتاب. دونك نسمر الاول مني انه الفارينه ياكيا. دونك كلش غنسخلط فوالا اسنانو سمعت غنجاوين لحظه اسنانو الملح فوالا اسنانو الجوز. دونك à soupe une cuillère à soupe donc de levure de boulanger نار يغس تمثوت تمشي سنقارن كونيا استقبايلي فوالا. مي هو يا وناس تهنو شي طاح كاين السكر جوست كان بور لا دورور باش كانت تغال تزكوار فوالا سنانو شي طاح السكر جوست بور لا دورور ما تنبدو سوسبوين غادو غال تزكوار فوالا. غنخلط دوك لي زانغريديون كي كاون on mélange tous les ingrédients secs ensemble avec une cuillère, puis on versera l'eau tiède au fur et à mesure. donc كم بعد نبداو نسميري بومال باش تزيد نجمع شي طوح ماشي غافيو تندفعه. دونك سلا عقل كان غنبداو هنا ان شاء الله. دونك فوالا غنبداو نسميري بومال au fur et à mesure jusqu'à obtention d'une pâte homogène. هكا اما ثغاد داك لاباط. دونك ثورا كنسخمر كنفوسيو باش هادي يسهل فوالا. ماذا بكم تيلا كي تلقق اخيرا تتجم تلقق يوك ثمثوتو ونتا كارا خير ما تنجا كي تلقق خاصها تلصق كي فالسن فوالا. وكيف يد السكر لا ريوسيتي صافا يدير فوالا هكا. دونك استخدم مكاكا فوالا avec un geste rapide هكا كيسي فالسن الولكان غتستهلكو شموك هكا pendant 2 à 3 minutes اتنال هاداليا هتنجاري فهاداليا وتحوج عليك شرا بوارك فوالا. donc voilà après couvrir donc et laisser reposer environ
20 مينوت غمست تشتد عليها هكاكي انفيرون 20 مينوت ادنوها ان شاء الله. دونك تنتمثل تنمي دوليا فوالا رابيد سورتو كو ساكي يحمى الحال. دونك دندم شي طحن الزيت ان بو دويل هكا تنالو كيفاش النار نغامل كوم فو فولي. On va essayer de la dégazer. Donc, نشوفوا الهواء ما يسيكشمل. فوالا باش تنطلع كيفاش ولات هذا ما كاينش طحن الزيت خاصها تحاولوا. فوالا ثورة باش نخدم هكا باش نخدم ثورة تري سوبل. نخدم دي بول داخل بورل وني بغا ندخل الفارينه حتى ولا متمك يتخدم لقاقت مليح. فوالا بغيت نتابع دابا حتى الوكا مليح داخل بورل. دونك من بعد ما بغا ما تيتيليزيم لي طورشون ما بغا ما تيتيليزيم لي بلاكي كي مشطاح تنوزو بارتو. دونك سبيسيال تمثود فوالا. دونك تدنكس سينو وين نصاري ويكاكي غاسي يخدم ابارت ايطاليا. دونك هكا نبداو تمثيل ايطاليا هكا يمكن بغي غير تخمرتي القرانين. دونك كتخمر كامل كاتي مشطوحين كونوي سولون يعني تبغى زعما ما تتكسم كندخلو طرشول زعما ما تتكسم داخل لاسيت بلا. فوالا لي زاسيت بلا اوسي et feront l'affaire. Nardons des plaques donc des plaques et ça كان وذم البلا. دونك كاينه حتى تكملوا كيكاتي مشطوحين. فوالا très facile. De ce genre, l'essentiel avant مثلا التمنية البس اولا باش تكون ليانا من دو تسهيل الوفاد. فوالا بيان سور كاين خدمه ختيد خدمه ديال لي روسيت كاينو فاسيل لي غارسون لي في تي مشطوحين لي ديبيتونط كان كاكيا. فوالا دونك اون فوا نفوك نيطاليستو كليا كلي وانا شحال دونك كسوف عطيت ليها نشعل كاكي الغاز مليح. غندم طاجين لا بوال سورتو دو بريفيرونس لا بوال دو كرياد تسوا كاكي لي طريب باش ديسينير لان سي تان بلوس كان باش كان افوار لو ديكورني دو بلوس. فوالا تسويو كلي طريني سفلا اي بوي بغي غنودي لها بلي ونحوج على انا نرجو تصني الوقت. دونك ديريكت اون فوا حما لا بوالاكيا اون فوا لا بوال شوت on va commencer la cuisson. Donc voilà la première technique pour ceux qui ont ce genre de planche. Donc c'est très facile et pratique. Donc direct la verser, c'est simple. Une fois versé, donc c'est qui me cache tout. Voilà. تقول ثلاث خصية نو ولاش باش تياغل خاص تخمم مسكها. دونك فوالا
نستخدم ان بيتي كرو يلمس وتنج الدب. فوالا دونك فوالا اون فوا نبدا سكاكيا ولات بلي دوريت بيان. دونك كنخدم غادي نطفي البو وتبقى سالا اي لا تورني ديريكتومون فاسيلمون. تو ندير غير بلي لا كويسون ينس غتخممها في الغاز موين دونك سور ان فو موين. فوالا اون فوا كويت دون فاس غتنقلبها في لوطخ فاس. دونك فوالا اون فوا لي دو كويسون les deux façons cuites, on retourne les bords وكل ريفاكيا نضرب كذا في البقليت نيا في لابوال. فوالا دير جيست رابيد et simple pour les faire dorer un petit peu. Voilà. Voilà. Avec un torchon. Voilà. Donc voilà la raison pour laquelle je vous ai donné l'astuce des assiettes plats. Donc pourquoi? Parce que ça sera pratique. Voilà. Et très simple. À renverser directement dans la poêle, pas comme le torchon. Voilà. Fait un petit trou. Donc comme donc l'astuce avec les assiettes creuses qui les débutants et les débutantes. Donc pour tous ceux qui veulent essayer à connaître commencer à donc voilà, c'est très pratique. L'assiette creuse, d'un geste vraiment pratique. Donc voilà, تنتم سوتني sur la mise point. هذا تلققت هذا. هذا فوالا تلققت حمي باين. دونك فوالا ونديز معاك هي تتوالي. فوالا فوالا دونك قيميت كان وندينير. بون ابيتي ا توس صحه الفضول. ان شاء الله هادي سيملا وستاكيا تمتوت سهل وتحوج على الوقت اكسبريس فاسيل رابيد. دونك تديسيي ما يدار من الخبار بلي صاريسيم بلي تنتحاولوا لي كونوا جاون لهنا الخير ويتو ثرا كوم دابيتود كومونتي ثييت لايكي ثييت لا فيديو ابوني على لاشين بارطاجيت بيان سور. وإذا كيحمل لا سامبليسيتي وإذا كيحمل لا كويزين سان simple et rapide surtout pour les jeunes et les garçons. Donc voilà, au revoir, à la prochaine recette.